السلام عليڪم يا علي مدد. مان هن وقت شاهجهان مسجد ٺٽي ۾ آهيان. هي ڏسو مسجد ڪيڏي نه خوبصورت آهي، بلڪل وي آء پي پراڻي دور جي تاريخي مسجد آ. ماشاء الله، سلام آ ٺاهڻ وارن کي، ٺاهرائڻ وارن کي جي محنت ڪئي آ ۽ هيڏي خوبصورت مسجد ٺاهي آ. بلڪل وي آء پي مسجد آ. هي بلڪل ٻاهريون گيٽ آ، بلڪل هي جتي آئون بيٺو آهيان هي اندريون گيٽ آ ۽ هي سامهون اهو بلڪل ٻاهريون گيٽ آ. مان ٿورو توهان کي ٻاهر وٺي ٿو وڃان. هي ڏسو. هي مسجد چوڌاري ديدار ڪيو، بلڪل وي آء پي مسجد آ. ڏسو ٺٽي جي تاريخي مسجد شاهجهان مسجد. سبحان الله، سبحان الله. پر مسجد ڪافي جڳهن تان سرون به ٽٽي ويون اٿس، جن کي پراڻي آ، سو آخر آخر ڪٿان هنڌان هنڌان ڪافي ٽٽي پئي آ، مرمت ڪونهيس. خوبصورت مسجد ڏسو. هي ٻاهريون مين گيٽ اٿس. ٺيڪ آ، وري ملنداسين. السلام عليڪم يا علي مدد. مهر فقير، ٺٽو، سنڌ. خدا حافظ.